تقریب سے ہوگی بولا سعادہ اللہ نورے کے شم بھائی محمد عارف صاحب بھائی محمد شریف صاحب توجہ صحیح قابل غور سن من دیکھ کے مارا ہی کر دیا اوئے ہی کر دیا تے میرے حال پہ حال کر ایک دو نہیں بے تکیاں ساگر پورا سال دا سال کریں تے ہن اس گل تبارا دے سور بیتال کریں تنے تو پھول تیرے بوئے کے پیوں دن اوئے کہیں دے اس تقبال کریں سائیں توجہ تھوڑا فرمائش ہے تھوڑے دی اور کوئی رب وے ترا فرما کدی ریاض بھی من دا آدی ہائی نائی جد واقف ظلمان مجبور رکھ سونا کفن سرانی شربت چوکوں دا سفتر حسین ملن دا شوق ہاں جی فرمائشی گانا ہے
ਕਿਦਾਈ ਥੋਲਾ ਓ ਪੈ ਵਸੋ ਵਿਥਾਈ ਥੋਲਾ